Salam alaikum. Fin de l'étape, on a le contrôle continu. On trouve les parties leaders ou Kamlin. Le module est très bien, il y a les key charge ou les circuits MSI, les décodeurs ou la multiplexeur. Alors, le contrôle, tu as des questions de cours à la couleur, c'est très bien. Exercice simplification algébrique. Tu as sous forme exercice simplification. Deuxième exercice, tu attaques sous forme table de vérité. Tu as la fonction simplifiée avec table Carnot ou bien avec somme de produits ou le produit de somme, ou logigramme, l'équation. Ou bien tu attaques un logigramme, immeuble circuit de base, immeuble NAND. Tu as la fonction simplifiée ou tu as le circuit de base ou bien NAND. تحولوا ان فونكسيون ديال نو اي ولا نو اكزرسيس ديال لي زوبيراسيون اريتميتيك اون بينير اللي فيه الكالكول اكزرسيس بالنسبه للناس ديال التيمي تحطوا لهم ان سيركوي الكتريك اللي فيه لي انتربتور وتجبد منهم لا فونكسيون ولا طابل فيريتي ويقدي تحط عاوتاني سو فورم طابل كارنو وتلقى منه لا فونكسيون سامبليفي وتلقى لا كونفرسيون نو اي ولا نو او. دونك هادو هما لي زيكزامبل اللي كاينين. دونك هذا حاولنا نديرو كلشي تقريبا في الكونترول، مي هو ما تيكونش طويل بكدكا كامل، يعني تيكون غا شويه. الو نبداو لا كوريكسيون. دونك نهزو هاد ليكزيرسيس، نلوحو في البانش ونبداو لا كوريكسيون. الوغ des questions de cours, bien sûr, quelle est l'équation et les symboles de porte O exclusif. Donc, le cours, je vais finir les deux portes logiques. Quel est le problème de la vie? Donc, je vais détailler, mais je vais vous dire. Donc, le porte non exclusif, ou le O exclusif, le symbole de l'O, ou l'équation de l'O, donc là, ici, les entrées. A et B, il y a A, B bar, Z, A bar, B. Donc, c'est un port exclusif. Peut-être que la fonction S, si elle a A ou B, ou A ou B. Par le système de va-et-vient. Pour les trois exemples de les codes, donc on a le code gray ou le code binaire réfléchi, ou le code BCD ou le code ASCII. Donc, on va les faire dans le cours, donc sous forme des questions de cours. Pour la différence entre TTL et CMOS, donc ça va les faire dans le cours. Alors, quelles sont les différences entre CMOS et TTL? Minhom, la différence qui est ou la référence. Donc, la référence ici comme que sur les circuits intégrés. Donc, pour le TTL, c'est 74XX. والسيموس 40 اكس اكس تلقى 54 حتى هي تي تي ال تلقاها في السيركوي تي تي ال. دونك هذا هو لا بروميير ديفيرونس. دوزيام ديفيرونس سي اليمونطاسيون، يعني لا طونسيون ديال اليمونطاسيون اللي تاليمونطاو به لي سيركوي. لا طونسيون تكون 5 فولت بالنسبه للتي تي ال، وبالنسبه للسيموس تكون تقريبا بين 3 فولت حتى 12 فولت، بعض المرات ماكسيموم 15 فولت. Donc, il y a la tension d'alimentation au niveau du CMOS. Il y a des différences sur le niveau logique. Donc, tu as vu les entrées ou les sorties de chaque type. Il y a le temps de propagation. Donc, tu as un hydraulique à haut niveau. Donc, qui fait que tu doses le passage de 0 à 1 ou de 1 à 0, le temps du rotor. Donc il y a beaucoup les différences entre TTL et CMOS. Nous l'exercice 1, il y a la simplification algébrique. Alors on va F1 est égal. Alors on écrit l'ola AB, Zaid C bar, Zaid, on dirait le nashr. Donc CF A bar, il y a A bar C, ou CF B bar, il y a B bar سي. دونك عندنا سي بار وعندنا سي، يعني لو غنابليكيو لا تيوريم ديال ا بلس ا بار بي يا ا بلس بي، لو غتبقى ليا ا بي زائد سي بار ا بار
زائد سي بار بي بار، يعني نفس السي بار نقدر نعاودها باش نسامبليفيها مع الاولى ومع الثانيه تساوي. دونك عندنا بي بار مع بي، الوغ ابليكي نفس لا تيوريم. دونك غتبقى لي ا زائد سي بار زائد ا بار زائد بي بار. دونك ولات عندي ا زائد ا بار تساوي واحد، الوغ كلشي تساوي واحد. نشوفوا لا دوزيام فونكسيون. دونك هادي جو بونس ديجا درناها في شي اكزومبل. المهم دونك نخليو هاديك اكس ايغريك بار زائد زد، ونشرو الاخرين اكس في زد هي اكس زد، ايغريك بار في زد هي ايغريك بار زد تساوي. دونك اكس ايغريك بار في اكس زد هي اكس ايغريك بار زد، حيت اكس في اكس هي اكس، زائد اكس ايغريك بار زد او تاني حيت ايغريك بار في ايغريك بار هي ايغريك بار، زائد زد في زد اكس زد هي اكس زد، زائد ايغريك بار زد ولا زد ايغريك بار تساوي. دونك معاودة غتبقاها وحدة فيهم، و اكس زد و زد ايغريك بار. دونك نعملو مثلا اكس زد في البداية. دونك اكس زد عامل ايغريك بار زائد واحد زائد اكس زد ايغريك بار، وتبقى عندي اكس زد زائد زد ايغريك بار. دونك نقد نخليها بحال هكا، نقد نعمل بزد ونخليها يعني ان زد معامل ديالو. دونك هادي لا فونكسيون اف 2. نكملو لا فونكسيون اف 3. الوغ اف 3 تساوي اكس في زد زائد ايغريك في زد زائد اكس بار ايغريك بار زائد اكس بار في زد زائد ايغريك بار. الوغ ايغريك بار عامل واحد زائد، يعني اي حاجه فيها ايغريك بار غتمشي. دونك نحيدو اللي فيهم ايغريك بار، تبقى لي غير وحده. ابخي نسامبليفيو نعملو بزد ولا ايغريك بار مع ايغريك زد، سبا اكس زد زائد ايغريك بار زائد زد زائد اكس بار زد. الوغ ميم شوز زد تاهي غنعملو بها واحد زائد كاع لي فيها زد غتمشي، وغتبقى ليا غير ايغريك بار زائد زد. الوغ هادي هي لا فونكسيون اف 3 ايغريك بار زائد زد. نأطرو هادي، باش تبقى لينا لا ديغنييغ فونكسيون اف 4. دونك كنديروها لتحت. لا سامبليفيكاسيون الجبريك ديجا شفناهم في ليكزارسيس، دونك مي نكملو بهاد لاكادونس. الوغ نشرو دونك اف ابار هي زيرو، اف بي هي ا بي، اف سي هي ا سي، بي في ابار هي ابار بي، بي في بي هي بي، بي في سي هي بي سي، سي في ابار هي ابار سي، سي في بي هي بي سي، و سي في سي هي سي زائد ا بي زائد بي سي دونك اللي كانوا في الاول. الوغ لا سامبليفيكاسيون دونك نعملو ب بي، دونك كما كنا نقولو ديما حرت واحد زائد اي حاجه تساوي واحد. الوغ لعملنا ب بي غيمشيو كاع لي فيهم بي، كلهم بي اللي مشاو دونك كاملين، غتبقى ليا غي بي بوحدها. و ميم شوز مع السي، دونك السي تاهي لعملتي بواحد زائد غيمشي لك كلشي اللي باغي اللي فيه السي، غيبقى ليا غير بي زائد السي. دونك هادي هي لا فونكسيون اف 4 الوغ بي زائد سي. دونك لا سامبليفيكاسيون الجبريك دونك بلو سامبل الى حفظتي لي تيوغوم دوبول. الوغ نشوفو الكمالة ديال لي زيكزارسيس.
Monsieur, l'exercice 2. Construire table de Carnot à partir de la table de vérité. Donc, table de Carnot. Donc, on a trois entrées. Alors, 2 à la puissance 3, il y a 8 des cases. Donc, 8 des cases. On sait pas table, on sait pas même table de Carnot. Alors, c'est beau. Donc, de la puissance 3, il y a les cases. Table Carnot, il y a les cases. Les variables A, B ou C. La fonction S. Ou les états, on a 0, 0, 0, 1, 1, 1, 1, 0. و variable سي عنده 0 ولا 1. الو نعمرو دابا الطابلو ونعمرو الطابلو variable 0 في ليتا 0 0 0 0 0 1 فيها 0 0 1 0 فيها 0 0 1 1 فيها 1 1 0 0 فيها 1 1 0 1 فيها 1 0 1 1 0 فيها 1 1 1 فيها 1. Alors la simplification, نجمعوا لي groupement bien sûr. Après نديرو simplification ونديرو الاسقاط على les entrées ou les sorties. دونك هذا هو السؤال الاولاني, هو تلقى طابل دو كارنو. نقدر نديرها بان اوتر ميثود, يعني دوك لي فاريابل ا بي سي ماشي ضروري يكونوا بالترتيب هذا ا بي سي بهذاك الترتيب, ممكن نديرهم بترتيب اخر. وبيان سور يختلف طابل كارنو في البوزيسيون ديال لي 0 ولي 1 اللي كاينين لداخل. الوغ مثلا ناخذ اي التحتانيه وناخذ بي سي الفوق فونكسيون اس. الوغ 0 0 0 1 1 1 1 0 و ا هي 0 1. دونك غنبداو من ا هي الاولى. دونك 0 0 0 بوزيسيون ديالها دونك باق ما تبدلش, هاي فيها 0 0 0 1 حداها ادروات دونك فيها 0 0 1 0 هي الاخرى فيها 0 ابخي 0 1 1 فيها 1. نعاودو نرجعو تاني لالين واحد دونك 0 1 0 0 فيها 1 واحد زيرو واحد فيها زيرو ونخويا نبقاو واحد واحد, يعني واحد واحد زيرو واحد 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 في واحد. الوغ هنايا لي دو ميثود ميم. الوغ في لي دو ميثود قلنا غيعطيوني لي ميم ريزولتا, نشوفهم في لا كيسيون دو مي نفيريفيو. دونك لو بلوز امبورطون هو ما تناقش مع صاحبك, حيت تلقى دابا كل واحد راسم طابل كارنو في شكل غتقول راه لي ريزولتا مختلفين, مي غنشوفو راه كل ريزولتا غتخرج لينا بحال بحال. الوغ في لو بخومي طابلو غنديرو الجروبمون, دونك غنجمعو جوج الاولين سيميتريك ونجمعو جوج التانيين تا هما سيميتريك. دونك مكملتهم في دو جروب مزيان بلا ما نزيد الجروب التالي. دونك هادي غتعطيني دونك ا ما غتبدلش, دونك بي غتبدل غتعطيني ا, وفي نقدر الاسقاط على سي غتعطيني هي ليطا زيرو, دونك غتعطيني سي باغ, يعني غتعطيني ا سي باغ زائد لو دوزيام جروب لصقتي تا هو على ا بي غيعطيني لو فاريابل ا غادي يتبدل, لو فاريابل بي غيبقى دونك غتبقى ليا بي, ولصقتي على لو فاريابل سي في ليطا واحد دونك غيعطيني سي. دونك غتعطيني لا فونكسيون ا سي باغ زائد بس. ميم شوز بالنسبه للطابلو الثاني. دونك ثاني غنجمع لي غروبمون, دونك غنجمع هادو جوج بوحدهم والاخرين ليكستريميتي حتى هو ان سول غروب. هاد لي في القنت مع القنت الاخر حتى هما ميم غروب, دونك حتى هما اس تساوي. دونك لو بروميي غروب بالازرق لصقتي على ا بي سي غيبقى لك بي و سي جوج, بي في واحد و سي في واحد الوغ بي سي, ولصقتي على ا على ا غيعطيك زيرو حيت ا غتبدل من 0 ل 1.
Le deuxième groupe, il a sorti la BC. Donc, il sort l'effluence. Alors, le variable B, il Ou le variable C, ma réitbdel, je vais prendre 0, donc atteindre C bar. Ou la sortie de le groupe à la A, et l'état 1, à attaque A. Donc atteindre, il y a A C bar. Alors, même résultat, on va réitbdel le tableau de Carnot. Donc le plus important, on va mettre les 0 ou les 1 dans le blast. Yani, soit tu redemps A, B, C, comme je fais l'exemple le ou A, B, C, l'exemple le tchani. مي هو خصك تحط لي زيرو ولي ان في بلاصتهم بالضبط، يعني حيت غتبدل بلاصتهم ملي غيتبدلو لي فاريابل ا بي سي في البوزيسيون ديالهم. دونك بقالنا لا كيسيون 3، دونك شيماتيزي لوجيغرام على ليد دي بورت لوجيك دو باز. الوغ ا بي سي غنرسمو ا مع سي بار، نديرو انفرسور لا فونكسيون اي، ونديرو ب مع السي حتى هي لا فونكسيون اي، وبيناتهم لا فونكسيون او. دونك هذا هو اللوجيغرام افيك لي بورت دو باز. قد يطلبوا منك حتى تحولوا الناند، دونك ماشي مشكل، نشوفوا في ان اوتر اكزرسيس. ليكزرسيس 3، دونك ليكزرسيس 3 فيه فونكسيون لوجيك افيك لي بورت ناند ولا لي بورت نو اي. دونك تروفي ليكسبرسيون دو لا فونكسيون اس 1. Donc plus important, on va savoir ce qu'est le port NAND. Donc port NAND, c'est un port là, tu sais, par l'entrée AB, tu dis A fois B, tout ce bar. On va dire drop binatum, ou tu dis bar à l'autre. Donc ça rappelle là la fonction de le port non A. Alors, pour nous, c'est bien là. Donc le premier est d'aller A ou B, donc on a A fois B, tout ce bar. Le deuxième est d'aller C ou D. الوغ غتعطيني سي فوا دي كلشي باغ، بيناتهم تاني غدير فوا و باغ، يعني غدير أ باغ فوا سي فوا دي كلشي غيدار باغ، و بقات ليا دي، دونك هاديك دخلت انفرسور، دونك غتعطيني دي باغ، دونك هذا اون بتيت ايرور درناه. دونك ايرور درناه، دونك هي راه داخل جادة في الدي بار، دونك انا اعتبرها دخلت في سي بار. الوغ ا فوا بي بار فوا سي دي بار كلشي فوا سي بار كلشي بار. دونك تنصحهم من بعد ليكزارسيس، دونك نبرونشيوها في السي احسن. دونك هادي هي ليكواسيون. دوزيام كيسيون سي سامبليفيكاسيون الجبريك دو لا فونكسيون لوجيك. دونك غنخدمو لا تيوغيم دو مورغان. دونك تيوغيم دو مورغان يعني فوا غترجع بلوس، والبار الفوقانية غتقسم على لي دو فونكسيون، غتبقى ليا ا بي باغ فوا سي دي باغ، باغ ديالهم، هاديك فوا غتولي بلوس، والبار غتقسم دونك سي بار، هذا غيتقسم بار الفوقانية غتولي هادي عندها بار وخرين عندهم بار، ونسامبليفيو كاع اللي عندهم دو بار متابعين غيتحيدو، وكتبقى ليا ا فوا بي باغ. فوا سي دي باغ زائد سي تتساوي، دونك تاني غنسامبليفيو تيوغيم دو مورغان، ا بار بلوس بي بار مضروبة سي بار زائد دي باغ زائد سي، ونديرو النشر. دونك ا بار في سي بار زائد ا بار في دي بار زائد بي بار في سي بار زائد بي بار في دي بار زائد سي. الوغ غنابليكيو لا تيوغيم، دونك سي زائد سي بار ا بار، ابليكيو لا تيوغيم، دونك غتبقى ليا غي ا بار زائد سي، وهنا غتبقى ليا ا بار دي بار، وهنا غتبقى ليا بي بار، وتبقى ليا بي بار دي بار. الوغ نعمل بابار، اعمل دونك قال لي فا ابار غنمشي، ونعمل تبقى ليا غير ابار زائد سي زائد بي بار. دونك هادي هي لا فونكسيون لوجيك سامبليفي ديال لا فونكسيون اس ان.
Bien sûr, il fait attention l'erreur li dar fil lower ديال السيبار دونك هي راه دي بار درنا حنا السيبار دونك كتقولوا لي في السيبار رسموا اللوجيغرام افيك لي بورت باش نستعملوا هنايا الاي والاو والانفرسور دي بورت دو باز بيان سور حيت كانت ديجا مرسومه بالنند لو غنعاونو نرسموها بلي بورت دو باز. بالنسبه للاكزرسيس الا كانت بعض المرات مرسومه بلي سيركوي دو باز يعطيوك في الاخر باش ترسمها بالنانت الوغ ا بي سي دونك ا بار انفرسور ابخي سي شي نيشان و بي انفرسور بيناتهم لا فونكسيون او عاد مع سي بيناتهم لا فونكسيون او و تقدر لا فونكسيون او ا تروا زونتخي تدخلهم كاملين دقة واحدة. نشوفوا ليكزيرسيس 4 دونك نشوفوا لي زوبيراسيون اريتميتيك اون بينير دونك نمشيو للصوم هو الاول الوغ 1 زائد 1 دونك تساوي 2 هي 10 دونك 0 راح تحتفظوا بواحد 1 زائد 1 زائد 1 هي 3 دونك هي 11 دونك 1 واحتفظوا بواحد 1 زائد 1 زائد 1 دونك هي 3 دونك 11 هي 1 احتفظوا بواحد 1 زائد 1 هي 10 دونك 0 احتفظوا بواحد 1 زائد 1 زائد هي 10 احتفظوا بواحد 1 زائد 1 زائد 1 هي 11 دونك 1 احتفظوا بواحد 1 زائد 1 هي 10 دونك هذه لا فونكسيون ديال لاديسيون. شوفوا لا سوستراكسيون دونك صفر ناقص واحد دونك ميمكنش الوغ عشرة ناقص واحد هي واحد عشرة بيان سيغ هي جوج تبقى واحد ناقص جوج يعني ميمكنش دونك هي دونك تنعاودو نفيريفيو هاد لا فونكسيون حتى جو بونس غلطنا في هدا حتى تكون واحد ناقص جوج يعني هي زيرو دونك لا سوستراكسيون حتى هي غلط دونك جي با في اتونسيون باسكو هدا ساعة ديريكتومون دونك نشوفو الضرب الوغ واحد في واحد هي واحد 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 زيرو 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 وعاوتاني واحد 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 الوغ لا صوم دونك غيعطيني واحد وهنا واحد واحد زائد واحد هي عشرة دونك صفر نحتفظو بواحد واحد زائد واحد زائد واحد حداش نحتفظو بواحد واحد زائد واحد عشرة صفر نحتفظو بواحد واحد زائد واحد هي عشرة أنا الضرب هو هذا دونك يعطيني واحد جوج زيروات واحد زيرو جوج وحدات دونك نمسحوهم باش يبقى لينا ليكزيرسيس تخوا دونك نكتبوهم هنا في الجنب يبقى لينا واحد جوج زيروات واحد زيرو واحد واحد نمسحو هاد الريزلتا هادي باش نعاودو نخدمو فيها ليكزارسيس 5 قالت لنا لا ديغنيغ اوبيراسيون اللي هي لا ديفيزيون دونك لا ديفيزيون ناخدو دونك 110 نكتبو بعدا الريزلتا في بلاصتها دونك 110 101 فهم 110 دونك ميمكنش دونك نزيدو شي نيميرو واحد اخر غتولي عندي 1011 شحال فيها من 110 فيها واحد دونك هذا هو لو بروبليم اللي تيكون عند الدراري في القسمه هو حيت القسمه غيخرج ديما اما واحد اما زيرو ميمكنش يخرج واخا يجيب لك 1000 شحال فيها من 100 راه فيها واحد دونك غنكتبو 110 واحد في 110 هي 110 ونديرها ما يتناقص دونك واحد ناقص زيرو واحد واحد ناقص واحد زيرو وعشرة ناقص واحد هي واحد عشرة بيان سوغ هي جوج دونك نزلو الواحد 1011 شحال فيها 10 110 فيها واحد عاودو نكتبو تاني 110 دونك واحد ناقص زيرو واحد واحد ناقص واحد زيرو واحد وعشرة ناقص واحد هي واحد عاودو نزلو الزيرو 1010 فيها واحد عاودو نكتبو تاني 110 دونك فيها زيرو ناقص زيرو ناقص زيرو واحد ناقص واحد تبقى ليا 100 دونك غنديرو فاصله ونزيدو صفر
تولي 1000 شحال فيها من 110 دونك غادي نكتبوها هنا سيباريوها 1000 شحال فيها من 110 دونك فيها واحد دونك نكتب الريزلت واحد نكتب هنا 110 0 ناقص 0 0 0 ناقص واحد دونك هي 10 نكتبو واحد ردو واحد الاحتفاظ 10 ناقص 10 هي 0 دونك تبقى لي 10 نزيدو صفر اخر غتعطيني 100 شحال فيها من 110 فيها 0 نكتب 0 ونزيدو ثاني صفر اخر غتولي 1000 ونرجعو ثاني لنفس البلاصه ديالنا وغنبقى نلقاو ديك 0 1 0 1 0 1 دونك نلقاو هادي هي الريزولتا ديال لا ديفيزيون. نمشيو ليكزارسيس 5. هاد ليكزارسيس تيحطو بزاف الناس ديال التيمي حيت عندهم علاقه مع ليكليراج بزاف وسيركو الكتريك بزاف نحطو بزاف للناس ديال التيم. الوغ لي فاريابل نكتبوهم سي ودي ا وبي ولا لامب ال. الوغ طاب عندنا 3 فاريابل دونك تروفي لا كيسيون الاولى تروفي لا طاب فيريتي دونك 3 فاريابل. الوغ 2 لا بوسونس 3 هي 8 ديال لي كاز دونك ا بي سي ولا سورتي هي ديك لا لامب دونك 4 ديال الزيروات 4 ديال الوحدات جوج زيروات جوج وحدات لا سورتي بيان سور نسميوها لامب ال دونك 0 0 0 0 1 جوج وحدات جوج زيروات جوج وحدات و 0 1 0 1 0 1 لا سورتي ال. دونك امتى غتشعل لا تنشوفو امتى غتشعل لا لامب. دونك لي زانتيريبتور اوروبو هما هادو في البوزيسيون ديالهم دونك ا و بي راه فيرمي و سي راه اوفير. الوغ في ليطا انيسيال سي اوفير الوغ اوتوماتيكمون راه ما شعلاش لا لامب يعني زيرو. ملي غتسد سي غتشعل لا لامب دونك غتعطيني واحد. ملي غتحل بي و سي محلوله الوغ زيرو حتى هي ما غتشعلش لا لامب. الوغ زيرو الا سدينا بي سدينا سي وبقات بي حتى هي محلوله دونك غتبقى شاعله عاوتاني. الا تسدات سي بقات محلوله دونك ثاني زيرو. سي مع ا مع سي دونك تشعل سي محلوله عاوتاني وزيرو في الاخر. الوغ فيما تكون سي محلوله تيعطيني تتشعل ليا لا لامب صوف الا كانوا ا و بي محلولين هي اللي ما غتشعلش. دونك هذا هو طاب دو فيريتي ديال لا فونكسيون نقد نلقى افيك سوم دو برودوي. دونك هنا تروفي لا فونكسيون ديال ال دونك ال نقد نكتبها بالسوم دو برودوي ولا برودوي دو سوم ولا ندير طاب دو كارنو. دونك غنديرو سوم دو برودوي دونك الواحد الاول تعطيني ا بار بي بار سي الواحد الثاني غيعطيني ا بار بي سي والواحد الثالث غيعطيني ا بي بار سي. دونك هنا ابليكينا لا تيوغيم ديال ولا سوم دو برودوي باش نجبدو لا فونكسيون نسامبليفيوها. دونك نعملو ب ا بار و سي سدنا بي و بي بار ونعملو ب سي كلشي ويعطيني ا بار بي بار زائد ا بار بي زائد ا بي بار ونعملو داكشي لي لداخل نعمل بأبار غتبقى ليا أبار عامل بي بار زائد بي زائد أ بي بار تتساوي سي عامل أبار زائد أ بي بار أبليكي على تاهي لا تيوغيم دونك سي تتساوي أبار زائد بي بار. ألوغ لا فونكسيون نقد نلقاها ديريكتومون من الطابلو من سيركوي الكتريك دونك زائد راه هي باراليل وفوا هي السيري. الوغ ا مع بي باراليل يعني بيناتهم زائد وفي ليطا فيرمي دونك ا بار زائد بي بار وكلهم اون سيري مع السي يعني فوا سي يعني نقد نلقاها ديريكتومون من بلا ما نخدم بطاب فيريتي يعني نلقاها ديريكتومون من سيركوي الكتريك.
ناخذ شي اكزامبل واحد اخر باش نعرفوا اكثر كيفاش نلقاو هاد لي فونكسيون ا بارتير دو لا طابل ولا ا بارتير دو شيما الكتريك. دونك ناخذ اكزامبل نهزو حتى هو كوبي. نشوفوا كيفاش غنلقاو لا فونكسيون ديريكتومون ا بارتير ديال سيركوي الكتريك. دونك لو بلوز امبورطون هو سيري هي فوا و الباراليل هي زائد. الوغ خصني نخليوها بحال هكا باش تعطيني لا فونكسيون. الوغ عندنا ال تتساوي دونك ا بار و بي بار اون سيري، يعني غنديرو زائد اون باراليل مع السي بار. دونك السي بار زائد ا بار دي بار كلهم فوا بي، يعني كلهم اون سيري مع بي، يعني فوا بي زائد كلشي باراليل مع ا بار ا زائد سي ا زائد سي اون باراليل كلهم مضروبين فوا بي بار فوا دي اون سيري. دونك هادي هي لا فونكسيون ديال ال، نقد نلقاها ديريكتومون ا بارتيغ ديال الشيما الكتريك. بيان سور هادشي غنحتاجو من بعد في لوتوماتيزم، يعني في لونغاج الهضر تاوات في هاد لي كونتاكت اوفير و كونتاكت فيرمي، تنحتاجوهم باش نلقاو ليكواسيون ديال في لونغاج الهضر. دونك بيان سور ملي غنوصلو ليتاب ديال لوتوماتيزم. نرجعو لي زيكزيرسيس ديالنا. دونك كما قلنا بيان سور راه ديجا لوجيك كامل سي بور كومبروندر لو سيستيم اوتوماتيزي، داكشي علاش بزاف د الحوايج عندهم علاقه مع الاوتوماتيزم اللي غنخدمو بهم. الوغ نكملو بقات لينا اكزارسيس 6. دونك عندنا طابل كارنو تروفي لا فونكسيون لوجيك سامبليفي. الوغ غروبمون، دونك عندي غروب ديال اللي فيه 4 نجمعهم هاد غروبات الوحدات ويبقى لي واحد بوحدو غنجمعو مع اللي في القمت ديال ليكستريميتي تا هو في ان سول غروب. الوغ لا فونكسيون سامبليفي اف ات ايكال لو برومي غروب غيعطيني دونك بي، دونك سي تبدلات و ا تبدلات. لو دوزيام غروب غيعطيني فاريبل لي متبدلش هو سي بار و ا بار، دونك غيعطيني ا بار سي بار. الوغ هادي هي لا فونكسيون اف تيكال بي زائد ا بار سي بار. اللوجيغرام دونك نرسمو اللوجيغرام بالنو بالاي والاولى انفرسور. الوغ سي ا بار مع سي بار سي انفرسور بورت اي بيناتهم مع بي بورت او هو اللوجيغرام افيك لي سيركوي دو باز. تخوازيام كيسيون افيك نو اي سولمون، يعني لو بورت ناند. هنا غنديرو ليكيفالونس ديال كل واحد، دونك ا بي سي ا لو بورت ناند ليكيفالون ديالو هو ناند ا دو زونتخي مشانتين. سي تا هي ميم شوز بورت ناند ا دو زونتخي مشانتين. لو بورت اي ايكيفالون ديالو دو بورت ناند اون سيري وحده تابعه وحده. و لو بورت او غيكونو عندي دونك 3 بورت لوجيك ناند بهذا الشكل هذا. اون بتيت سامبليفيكاسيون هنايا، هادو متابعين انفرسور تابع انفرسور، دونك نسامبليفيهم ونخليو لا فونكسيون كيما هي. دونك اف تتساوي هاد لو بورت لوجيك دو افيك نو اي سولمون.